ڀٽ شاهه، پير آف ڀٽ شاهه مرحوم سيد نازڻ سائين جي ٽين ورسيء جي موقعي تي مزار تي گلن جي چادر چاڙهي دعا گهري ڀيٽا پيش ڪئي وئي. سيد مظهر علي شاهه المعروف سيد نازڻ سائين جي ورسي جي سلسلي ۾ سندس فرزند سيد مريد حسين شاهه، سيد مسرور حسين شاهه، سيد اديب الحسن شاهه لطيفي سميت درگاهه جي قائم مقام سجاده نشين سيد خاور حسين شاهه لطيفي، ديدار علي چانڊيو ۽ ٻين پاران مزار تي چادر چاڙهي دعا گهري وئي ۽ مرحوم سيد نازڻ سائين جي روح کي ايصال ثواب پهچائڻ لاء مجلس عزا جو اهتمام به ڪيو ويو، جنهن کي علامه افتخار احمد سومرو خطاب ڪيو، جنهن ۾ درگاهه ڀٽائي جي قائم مقام سجاده نشين سيد خاور حسين شاهه لطيفي، پير آف ڀٽ شاهه، سيد غلام رضا شاهه لطيفي، سيد ياسر عباس شاهه، ڊاڪٽر جواد حسين، حسين بخش جتوئي، محمد سومار وفا سميت مريدن، عقيدتمندن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. جڏهن ته ٻئي پاسي شاهه لطيف پريس ڪلب ڀٽ شاهه طرفان صدر نوشاد علي ٻگهيو، جنرل سيڪريٽري رجب علي بوزدار، ثقافتي مرڪز جي انچارج غلام مجتبيٰ جوکيو، صحافي فهد مصطفيٰ جوکيو، رحمدل مگسي، امتياز علي ابڙو، راجا حيدر بخش وساڻ، غلام قادر ٻرڙو، ارسلان ملاح، سيد جمن شاهه، ذيشان علي ابڙو، غلام مصطفيٰ چانڊيو ۽ ٻين پاران مرحوم سيد ناظر سائين جي مزار تي الڳ الڳ گلن جي چادر چاڙهي دعا گهري وئي، آخر ۾ لنگر نياز به تقسيم ڪيو ويو.